በስመ ስላሴ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም እግዚአብሔር አምላክ ምስ ኩላትኩም ይኹን። ህዝበ ክርስቲያን ከመይ ኣለኹም? ከመይ ውዒልኩም? ኣነ እግዚአብሔር ይመስገን፣ ክብሪ ይስፋሕ። መድኃኔ ዓለም ኣቦይ ልዑል እግዚአብሔር ኣምላኽና ክሳብ ሰዓት እዚኣ ብጸጋን ብጥዕናን ስለ ዘጽንሐና ክብርን ምስጋናን ኣምልኮን ውዳሴን ዘላለም ንዑ ይኹኖ። ከምኡውን ነታረርተ ህሊና ቅድስተ ቅዱሳን ንጽሕተ ንጽሓነ ወላዲተ ኣምላክ ኪዳና ምሕረተይ ወዳ ብዝሃባ ክብርን ምስጋናን ውዳሴን ይብጽሐያ። ከምኡውን ኩሎም ቅዱሳን እግዚአብሔር ኣምላኽ ብዝሃቦም ክብሪ ብዝሃቦም ቃል ኪዳን ከከም መዓርጎም ክብርን ምስጋናን ውዳሴን ይብጽሐዮም። አሜን። 13 ጥቅምቲ ዝንበብ ዝጽለ ስንክሳር ዝሰምዕ ዘንብብ ፍቕሪ ጎይታ ኣብ ልቡ ይዕንብብ። ሓለዋን ተራዳእነትን ጸሎትን ናይ ቅዱሳን ድማ ይረክብ። አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ቅዱስ ዮሐንስ አፈወርቂ 13 ጥቅምቲ በዛ መዓልቲ እዚኣ መምህር ኩሉ ዓለም ዝኾነ ክቡር ኣቦ ቅዱስ ዮሐንስ አፈወርቂ ዝዝከረሉ በዓሉ እዩ። ዮሐንስ ማለት ሓጎስ ወይ ከዓ ርህራሄ ማለት እዩ። እዚ ቅዱስ ኣቦ ትውልዱ ካብ እስክንድርያ እዩ። ኣቡኡ ኣስፋኒዶስ ወይ ከዓ ስፋንዩ ኣዲኡ ድማ ኣትናስያ ይበሃሉ። ወለዱ ሃፋትም እዮም ዝነበሩ። ኣቴና ከይዱ ጥበብ ተማሂሩ እዩ። ብድሕሪኡ ድማ ጥበብ መንፈሳዊ ክመሃር ቅዱስ ባስልዮስ ናብ ዝነበረሉ ገዳም ኣተወ። ቆሎ ስገም ምስ ሓሰሩ ብምምጋብ ዓብይ ትጋሃትን ብዙሕ ትሩፋትን ይሰርሕ ነበረ። ኣብቲ ዝነበረሉ ገዳም ድማ ሲስኮስ ዝበሃል ሕያዋይ ባሕታዊ ነበረ። ንሱ ሐዋርያ ጴጥሮስን ዮሐንስን ናብ በዓቱ መጺኦም ጴጥሮስ መፍትሕ መንግስተ ሰማይ ዮሐንስ ድማ ወንጌል ክህብዎ ረአየ። ነቲ ዝረአዮ ራእይ ድማ ንዮሐንስ አፈወርቂ ነገሮ። በዚ እንትሓስብ ድሕሪ መውዓል ለይቲ ንጸሎትን ስግደትን ምስ ተንስአ መልአኽ መጺኡ ኣብ ቅድሚኡ ደው በለ። ደንጊጹ ድማ ወደቐ። እቲ መልአኽ ድማ ኣተንሲኡ ጎይታ ኣዚዝካ ኣሎ እሞ ናይ አንጾኪያ ሊቀ ጳጳስ ዝብለካ ስምዓዮ ኣይስእበዮ ኢኻ በሎ። ንጽባሒቱ ድማ ናይ አንጾኪያ ሊቀ ጳጳስ መጺኡ ክህነት ክሸመካ እየ በሎ። ንሱ ኸዓ ኣይከውንን ኢሉ ኣበዮ። ድሓር ግን መልአኽ ዝበሎ ዘኪሩ ሕራይ በሎ። ብድሕሪ እዚ ድማ ብፍቓድ እግዚአብሔር ኣብ አንጾኪያ ኤጲስቆጶስ ኮይኑ ተሸመ። ብዙሕ ተግሳጽን ብዙሕ ድርሳናትን ድማ ደረሰ። ኣብቲ ጊዜ እቲ ነጊሱ ዝነበረ ንጉስ አርቃዴዎስ ይበሃል። ንሱ ድማ ፈታዊ ዮሐንስ ነበረ። ክርእዮ ኢሉ ምስ ከደ መምህር ንዓኻ ምስ ረኣኹ ዝሓሰብክዎ ኩሉ ይጠፍኣኒ፣ ካባኻ ምስ ተፈለኹ ድማ እዝክሮ። ኣብ ልበይ ኩሉ ጊዜ ዝመላለሰኒ ድማ ሓደ ነገር ኣሎ፣ በኹሪ ወዳ ክሳዕ ትወልድ ኣይፈለጣን። ማቴዎስ ምዕራፍ 1 ፍቕዲ 25 ዝበሎ እንታይ ማለት እዩ ኢለ ሓተቶ። ቅዱስ ዮሐንስ ድማ ንስጋዊኡ ዝምልከት ብዙሕ ትንቢት ዝተነግረሉ ብዙሕ ኣምሳል ዝተመሰለሉ ጎይታ ጠኒሳ ከም ዘላ ንምምልካት መልክዓ እናተለዋወጠ ይረአዮ ነይሩ በሎ። ምስ ወለደት ግን ብሓደ መልክዕን ሕብርን ተረአየቶ። በዚ ምኽንያት እዩ ከምኡ ዝበለ ኢሉ ኣስፊሑ ተርጎመሉ። ኣብ መንደቕ ዝነበረት ስእሊ ቅድስት ድንግል ማርያም ካብቲ ዝነበረትሉ ኣብ ልዕሊኡ ርእሱ 3 ጊዜ ብምዛር ተናገርከ ዮሐንስ አፈወርቅ፣ ዮሐንስ ወርቅ፣ ዮሐንስ ሊቀ ወርቅ ጽቡቕ ተዛሪብካ ኢላ ኣወዲሳ ናብ ቦታኣ ተመልሰት። ንጉስ አርቃዴዎስ ንዝክሩን ንኽብሩን 2 ልሳን ወርቂ ብምስራሕ ኣብ የማንን ጸጋሙን ኣቐመጠሉ። ንጉስ አርቃዴዎስን ንግስቲ ኣውደክስያን ዘዝወለድዎም ይመትዎም ነበሩ። ጓል ምስ ወለዱ ድማ ከይትሞተና ብምባል ኣጥምቐልና በልዎ። ዮሐንስ እንተጥምቓ
انت طمقا اندخدك انتلو مس ملأك موت أب منقدي ترخبو يوهانس نتي ملأك موت نبي تخيد ألخا إلو مسحاتته نسخا ننفسي قال أركاديوس كاب سقا فليا تبهيله سلسة الأخو نبقى إيه زخير زلخو إلو ملسلو يوهانس كا كسعدت مقا عبزا زلخيات صنحاني إلو وكدا مسات مقا دما رسعوو بكالئ منقدي كدم نعسرت عمت دما كابتا زنبرا ناب يمان كونه ناب صقام اتي ملأك موت اي تنقساقسن ازي كبري ابوتاتنا كهناتن سلطانومن كسع كندي عبي مخانو زبرهيو اب عسرت عمتا دما اتام قلعا تحاطيت امو نعا نقالنا كتمرقنا إلوم مثل اخلو بتاناي قدم منقدي كده امو اتي ملأك موت كا دو إلو صنحو عبزي دو إلكا انتاي تقبر آلخا إلو خا حاتتو اتي ملأك موت كا كابتا دو بل زبل كاني ساعات اكو كسا حجي يمان صقام انتاي بلكو عبزا زبل كاني إيه زلخو إلو بلك إلو تملسلو تقاقي إيه زتعزز كايو كيد فتصم دما بلو عبتي بوتا مس بطحه مويتات صنحاتو عمريرو دما يبكي نبره نتي كونتات عرديኦም أصنانيحom تملسو نجستي أودكسيا جن فتاويت جنزب نبرت أب 13 جزي كتفري اتخيل ناب كتما قربا زخنت رستي حانتي مبلت نبرت نتي رست دما أحدقتا اتا مبلت كأن يوهانس أفورك مزيا نقرتو نسو دما نتا نجستي رستا ملس اللابلا نساقنا أيمل سلان إلى عبيت رست مريت أحديكي رستي سماي ترقبي كي مسلكي بمبال ناب قطر بيت كريستيان كي تأتو سقاون دومن اون كي تقبل مس مؤمنان كي تراخب أو غزا نسا دما نتم بحمق تمهرتومن سرحهم زوجزم ኤጲስቆጶሳት አኪባ ተአሲሩ ካብቲ ቦታ ክግዕዝ ከም ዘሎ አፍሪዳ ፍርዶም ከም ህዝቡ ገበረቶም ተአሲሩ ድማ ናብ ደሴት አጥራኮስ ተሰደደ ንጉስ ድማ አርያኖስ ዜና ገድሎምን ጽድቆምን ሰሚዑ የድንቆም ነበረ እንተዘይመልስ ካዮ በእሰይ ምሳኻ እዩ ብምባል ድማ ናብ አርቃዴስ መልእኽቲ ለአኸ ملسو إلي دما أملسو ننجستي جن سيطان ألعائلوا نخلعي جزي أسيرا كم دسدد قبرتو أو دما أعرفه نساقن كاب كلو كي تتقمت مس عرفه صنع دوية حدرا نبزحات حقايم جنزب كفلاك تحوي أي كالتن دحارجن أب مقابر كيدا بدي لك أي مو أبوي قدس يوحنس يغرب للي النابلت بزح مكرا تقبلا تفوست نجزابير مسكانا يخنو نعنا أون بصلوت قدس يوحنس أفوركي يمحرنا بركاتون مسكلنا حزب كريستيان يكون نزل عالم آمين آمين أركيد ما خمزيبل سلام ليوحنس انت عبدر سدته امي ساتف بقف مفكاريته نوعي نقسته أمن عافه زوجة سميعه جزته إن بلاي إرك لعلق وإن بلاي تحته ملأك سماي قوم 10 ዓመት አባ ዘካርያስ ገዳማዊ ካብውን በዛ መዓልቲ እዚኣ ናይ አባ ዘካርያስ ገዳማዊ መዘክርታው እዩ እዚ ቅዱስ አቦ ዓቢ ጻድቕ በዓል ጥዑም ዜና እዩ ወለዱ ንሱን ሓንቲ ጓልን ድሕሪ መውላዶም አቡኡ መኒኑ ንገዳም አተወ ድሕሪ ዘመናት ኣብቲ ሃገር ምስ ጥምየት አተወ አዲኡ ወሲዳ ንአቡኡ ሃበቶ ኣብቲ ሽዑ ግዜ ዕድሚኡ 7 ዓመት ነበረ ኣብ ገዳም ምስ አቡኡ እትነብር እንተሎ ካብ ጽባቐ መልክዑ ዝተላዕለ መነኮሳት አቦታት እዚ ቆልዓ እዚ መልክዕ ሒዙ ከመይ ኢሉ መነኮስ ክኸውን ይኽእል እንትብሉ ሰምዐ
فليتي تنسيو دما بهزان عندبتو قويتاي ملكعي كابنات كافغري كاب زفليني نملكعي كتفقو إيه بلم كابتي قدام دما طفأ أبوء دما بطعمي حزنة دحري 4 عامتات كني كرئيوو زسقق كل أكالو زقسله حاد نأداي هزان مسئو تي قدام تسقحه أزي هزان بصومن بصلوتن بتحتنان تساميدو ن45 عامتات أقلقله بزن كلن عامتات أزي أكالو سلوته هزان قدوس زكرياس مخانو زفلته يلن كمزي إلو زقسله دما نعرسو وشتي رقرق بمئتاو ن4 معالتات مسألة إيو أب مودأتها جن أبوه بملكة فلت أمه بخيا ودي نسخة نعي أبو إخا بلو أبو منوكسات دما تأكيبهم سلام بلو أب شوعة عامتو زمنن أبا زكرياس أب 50 كلتن عامتو بزاه لما عنتي عارفو بخبري تقبره نجزابير أملخنا مسكانا يخنو نعنا أون بصلوت أزم قدسان يمحارنا نزل عالم نعوم يخون أمين نقدس يوحنس دما كمزين داولو كلهم قدسان يتسوعوا بيت كريستياننا ون كمزين داولت تسوعوا قدس يوحنس أفا ورق أفا بركت أفا معر أفا سكر أفا شتو لسانه ورق نعالم كله ممهر رئيس ليقاونت عمد برهان ناي برهان مسسو حديث دانيال ليك باباسات زبرتع حقኛ مالتيو ممهر ومجس زيادل لجس طؤم قال እንዳወሉ ይወድስዎ ቤተ ክርስቲያንና مالتيو آمين ጥቅምቲ 13 ዝኽበሩ ዓመታዊ ቅዱሳን በዓላት ቅዱስ ዮሐንስ አፈወርቅ አባ ዘካርያስ ገዳማዊ ሕፃን አባ ማርዳሪ ጻድቅ ቅዱስ አብስጥማዎስ ሰማዕት ወርሃዊ በዓላት ድማ እግዚአብሔር አብ ቅዱስ ሩፋኤል ሊቀ መላእክት 99 ነገደ መላእክት ቅዱስ አስከናፍር 13 ጉሁሳን አቦታትና ቅዱስ አርሳኒዮስ ጠቢብ ገዳማዊ አቡነ ዘርአብሩክ آمين سنكسار لسمع زنبب فقر قويتا أبلب ويعنبب حالوان تراد أنتن صلوتنا يقدسان دما يركب آمين زود غزنة أبا بعف قدسان تقوهان ملاك تتعرم اللي وسبهات لإكزابير ولا ولادتو دنجل ولا مسكالو كبر آمين